السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں ول ٻانہہ ݙکھاوݨ ویندا پیاں ضلع راجن پور دے وچ۔ اتھاں ٻانہہ ݙکھاوݨی ہے کیونکہ ہر ہفتے ساکوں ونڄݨا پوندے۔ اڄ میری پیاری دھی، میری سوہݨی دھی تے شہزادی دھی مہک بی بی نے فرمائش کیتی ہے کہ ابو میں تیرے کٹھے جلساں۔ تے ول میں اپݨی دھی کوں اڄ کٹھے گھدی وینداں۔ تے دھی اڄ وعدہ کیتے جو ابو جیڑھا میں تینوں پیسے اتھاں 105 روپے گھنساں، اوکوں اتھے کینا گھنساں۔ اے ہݨ ونڄݨ نال ہی پتہ لڳسے کہ میری دھی دا وعدہ کتنے تک سچا رہندے تے کتنے تک کوڑا رہندے۔ لیکن ہے وعدے دی پکی، امید ہے جو ہینوں پیسے زیادہ اتے کینا گھنسے۔ مہک بی بی اتے پیسے گھنسی زیادہ؟ زیادہ کینا، تھولے۔ تھولے چوکھے؟ 105 روپے۔ 105 توں اتے نہیں گھنݨے نا۔ اے مہک بی بی the ساݙے نال وعدہ ہے۔ تے ہݨ اساں سفر شروع کریسوں راجن پور دا، انشاءاللہ گاہے بگاہے۔ ناظرین، اساں ہݨ راجن پور توں واپس آمدے پیوں، ٻانہہ ݙکھا گھدی ہیسے۔ اوں توں بعد ہݨ اساں واپس آمسوں، خواجہ صاحب دے دربار تے زیارت کریسوں، پہلے وی کیتی ہاسے، کیونکہ ہر چکر تے آندے سے تے زیارت کر تے ویندے سے، کیونکہ ولییں دے ولی ہن۔ تے ایندے بعد ناظرین تہاکوں اساں ٹوٹل جیڑھے منظر ہن انشاءاللہ کوٹ مٹھݨ دے کوشش کریسوں کہ تہاکوں ݙکھیسوں۔ تے تساں ناظرین ہک مہربانی کریسو، ساݙے چینل کوں ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب بھی کرو، گھنٹی دا بٹن ضرور دباؤ، جو میݙی آوݨ والی جیڑھی ویڈیو بھی ہے نا، سب توں پہلے تساں بھراویں دے پڄے۔ تے تساں بھرا ہی ݙیکھ سڳو۔ تے ہݨ ہیں توں بعد تہاکوں ٹوٹل منظر انشاءاللہ ݙکھیسوں، جتنی کوشش تھیسے۔ تے شکریہ تے مہربانی بھراویں دی۔ ساݙا خواجہ پیر فریدݨ سئیں، ساݙا خواجہ پیر فریدݨ سئیں، ساݙا خواجہ پیر۔ انہاں ٻالیں کوں چپ کرو، نال وݙے ٻیٹھے۔ ساݙا خواجہ پیر فریدݨ سئیں، ساݙے مال تے دھݨ دی پارت ہئی۔ سارے پاکستان دی خیر ہووے، ساݙے ہک ہک وݨ دی پارت۔ اساں تیݙے ہوں، رکھیں ڳݨ دے وچ، ساݙی ہر ہک ڳݨ دی پارت ہئی۔ ہووے پار اروار دی خیر اختر، ساݙے کوٹ مٹھݨ دی پارت۔ نظاراں کوں ݙٹھم خدا یاد آ ڳئے۔ نظاراں کوں ݙٹھم خدا یاد آ ڳئے۔ پہاڑاں کوں رنگ حنا یاد آ ڳئے۔ اچانک جو تیݙا خیال آیا شاکر، او گزریا زمانہ ولا یاد آ ڳئے۔ خواجے دی دربار ہے، خواجے دی دربار ہے۔ خواجے دی دربار ہے، ساݙا ذمہ وار ہے۔ پیر فرید۔